ਕਿੱਥੇ ਆ ਤੂੰ? ਕਿਹੜੀ ਸ਼ਾਇ ਕਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਨਿਕਲ ਸੈ ਨਿਕਲਣਾ ਨੀ ਕਰ ਯਾਰ
Shabbat shalom.
بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ شاہ مردان شیر یزدان قوت پروردگار، شاہ مردان شیر یزدان قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، تیری بے نیازی دے کم ان خدایا، جو دینے تا پتھراں چ ہزار دے چھڑینا ہے، جے پکڑے تو یوسف جیاں شہن شان و براما دے اتھو سزا دے چھوڑے نہ آئے۔ نہ روزے نہ لمیاں نمازاں تے خوشے، تیری ذات نو صاف نیتاں دی تھوڑے، کرم چا کرے تا گناہگار ہور نو تباکاں دے گھر بنا دے چھوڑے نہ آئے۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در بھر کے، میرے مالک تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ شائقین حضرات و کھلاڑی صاحبان، تقریب دے مہمانوں نے معظم اینڈ میچ انتظامیہ نے ہے تھی گزارش دے نال، السلام علیکم جی۔ سامنے رام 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 رام